راديو انا تونسي يجي ما سمعت اتكلم. De revoir tout ça et de repartir sur de bonnes bases.
D'autant plus que, les étudiants, notamment le journalisme, le politique, c'est des créatifs. Ils ont la créativité, ils ont des communicateurs, ils ont des communicateurs, ils ont des outils, des manuels, ils ont des créatifs. Allez, je dis, les formats, les formats classiques sont très policés, très mécanisés et très. Au contraire, c'est contre-productif. C'est tellement banal, c'est tellement mécanisé et l'image est tellement. Par le gouvernement, étaient des mécanismes réellement, dans le sens propre du terme, pour relancer et surtout pour développer la création d'entreprises. وأنه الوضع العام بتاع البلاد يتربنير على الإطار ريال دو بي وقت اللي يقول لك اليوم وضع معناها أبطري وزافي 200,000 أبطري ديكلومي لانسينمون سوبيريور اللي هما معناها على ريشيرش توجور دومبلوا يقول لك اليوم يفو ديناميزي ليكونومي إيفيكتيفمون يفو كري دي ريشيس يفو كري دي زونتربريز يفو كو تو الموند سوا سونسيبيليزي أو نيفو دو لا كرياسيون دونتربريز سا سون دي زيليمون تري امبورتون. الشيء اللي نحب قبل هذايا بيدمون سي فري هو تو مالغري لو ديسبوزيتيف اللي اون بلاس اللي قالته مدام او ديبي او نيفو دي ميديا اكسترا سي فري ما فماش في تونس من هو الاحساس بدعم البرنامج نتاع المبادرات وتخلي معناها تولي تكون معناها في البلاد باش تكون انت ثقافه نتاع مبادره. أنا بكل تواضع كنت من المؤسسين نتاع لي بيبينيير دونتربريز في تونس من وقت عفيف الشلبي وزير الصناعة وأنا مي أون بلاس أن بو لو ديسبوزيتيف هذوما لي بيبينيير دونتربريز وأنا فولو لي فير أو نيفو دو لونيفرسيتي.